Hejmareke xurtên gundekî Herêma Kurdistanê hespek di nava berfê de dîtin ku gelekî perîşan bûbû. Bi hev re ew hesp li erdê rakirin û birine cihekî germ kirin, xwarin danê. Derket ku lingê wî jî şikestiye, demeke dirêj bû di nava berfê de mabû. Vîdeoya dema rizgarkirina hesp û germkirina wî û xwarindayîn tomar kirine, ji Rûdawê re şandine. Hevalên me ew vîdeo parve kirin, di demeke kurt de nêzîkî milyon kesan lê temaşe kiriye. Ew alîkariya xurtan balkêş bûye, yek jî wan xurtan ku di wê vîdeoyê de yek ji wan xurtan diyar e, niha ê bibe mêvanê min ka wan ew hesp li kî derê dîtibûn, ji ber ku dema zivistan û sermayê de gelek heywan li heywanên kovî yên malî jî asê dimînin, wiha perîşan dibin, birçî dimînin. Xelkek heye alîkariya wan dike ji xwe ya baş ew e ev xortên han yên delal çûne alîkariya wî hespî kirine. Rêz Nîmet Mela ew genc e yê ku bi wan xortên hevalên xwe re alîkarî kirine. Kek Nîmet şev baş, deme we baş. We ew hesp li kî derê dîtin? Li çolê bû yan li nêzîkî gundê we bû? Belê sereta silav û rêz bo cenabtan û bîneran û bîseran. Zor spas bo hawkarîtan و لۆ پیشاندانی ئەو دیمەنانە. ڕاستی ئەو ئەسپا کەمەک لە دوور گوندی بوو دوای ئەوەی کە دوێنێ ئێوارە کاتژمێر پێنجی ئێوارە پێیان وتین کە ئەسپێک بەهۆی سەرما و سۆڵ و بەفربارینێکی زۆرەوە کەوتووە و توانای جوڵەی نەماوە. ئێمەش بە هاوکاری مدیر ناحیەی گەڵاڵە و و بەڕێوەبەری کشتوکاڵی چۆمان کاک دلشاد حوسێن بە خۆی و بە سیارەکەی دەستخۆشی لێ ئەکەین کە هاوکارمان بوو توانین ئەسپەکەی بینینەوە جێیەکی گونجاو و ئالیک و ئاوی لۆدابین بکەین. و لێرەوە داواکاریەکم هەیە لۆ ئاژەڵ دۆستەکان یعنی ئەو کەسانی خاوەن ئاژەڵەکان با ئاژەڵەکان لە ڕووی بەزەیەوە وەکو مرۆڤ سیر بکرێن تەنها لە کاتی ئیش پێبوون بەخێویان نەکەن لە کاتی وەرزی بەهاران ئەو کاتێک چیان پێیا بەخێوی بکەن و و پاشان کە ئیشیان پێنەما لە وەرزی سەرما و سۆڵ بەرەڵایان بکەن و خۆیان بە خاوەنیان نەزانن. کاک نعمەت هون چوبون سەیرانێ یان وە چاوا ئەو هەسب دیتن؟ جارە یەکەمینە هون حەیوانێکی وەها ڕزگار دکن؟ نا هەر خۆمان خەڵکی ناحیەی گەڵاڵەین یانی هەر لە ناحیەی گەڵاڵە شتەکە ڕوویدایە پاشان یەکێک لە یعنی کەسەکانی گەڵاڵە دیتیان و پێیان ڕاگەیاندین کە شتێکی وە هەیە ئەمەش هاوکاری بە هاوکاری گەنجان و و هاوکاری بەرگری شارستانی چۆمان گەنجەکانی گەڵاڵە یعنی بێگوێدانە بە سەرما و سۆڵ و بەفر و باران یعنی هەمویان چوین لۆ وێسپەکەی بینینەوە. گەلەک سوپاس کاک نعمەت مەلا سوپاس بووە بۆ هاریکاریا وە هێڤیدارم هوون ببنە میناکێک هیچخوا مەژیش بەرهندێ هوون کرن مێڤان داکو خەلکێک و وان پەزان دبینە حەیوانە یان هەر تشتێ دبینە ڕوح تێدا بە ئالیکاری بکە ژبۆی کو نەمرە سوپاس خەبات خۆش هەر بژی. گەلەک مەمنون سەرچاوم.